السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خرم ہو؟ امید کرنا تساں ٹھیک ہوسو، وسدے رسدے پئے ہوسو۔ اڄ لڳی پئی ہے ساݙے ڈاکٹر ذوالفقار سواگ صاحب دے پاسے ہارویسٹر، تے میں تہاکوں ݙکھیندا پیاں کہ دنیا کتنی ایڈوانس ہے۔ اے 1979 دے وچ اے جیڑھا اے نا ہارویسٹر اے بݨے سئیں، ایکوں سارے پاکستان پہنچدے پہنچدے ݙیکھ گھنو کہ 50 سال لڳ ڳئے سئیں، جیڑھا کہ بھوں علیحدہ کریندے، داݨے علیحدہ سٹور کریندے سئیں۔ کمال دی چیز ہے، کپیندا وی ہے تے نال ڳاہیندا وی ہے۔ تہاکوں مکمل ڈیٹیل ݙکھیندے ہیں ایں ولاگ دے وچ۔ ݙیکھو سئیں ہݨ بھوں کیویں لاندا پئے سئیں، بھوں دا سٹور بھر ڳیا سی پلا، تے ہݨ پلے کوں کڈھدے پئے سئیں۔ اے چیک اپ کریندے پئے شاید، تے ایندے نال اے بھوں سارا ٻاہر نکل۔ نویں ٹیکنیک ہے سئیں، چس آ ڳئی ہے مارکا کہ بھوں دا وی، بھوں محفوظ ہے سئیں، داݨے وی محفوظ ہن سئیں۔ خالی تھی ڳئی سی۔ جلدی بڑی مزے مزے نال ہے، پریم پریم نال ہے سی۔ لیکن کم بڑا پسند ہے سی۔ چس آ ڳئی ہے سی۔ واہ واہ تے واہ واہ۔ چس آ ڳئی یار۔ اتنی ڈھٹھی ہوئی کݨک کوں اتنی نفاست دے نال، نہ کوئی چھٹا، نہ کوئی داݨا مارݨ والا چکر۔ 22,000 روپیہ ایکڑ دی گھندن سئیں مزدوری۔ السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام بھائی۔ کی حال ہے تہاݙا؟ ٹھیک ہے بھائی جان۔ کیڑھے علاقے دے ہو؟ سرگودھا ضلع۔ سرگودھا ضلع دے؟ ہاں جی۔ کتنے کلے وڈھ ویندے ہو ڈیلی دے؟ 12 وڈھ ویندے جی۔ 12 کلے وڈھ ویندے ہو؟ ہاں جی۔ تے تقریباً دیہاڑی کتنی بݨا لیندے ہو سارا ݙینھ دی؟ بچت کتنی ہے تہاݙی؟ بچت ہے جی 1.5 لکھ روپیہ ہے۔ 1.5 لکھ روپیہ ہے۔ کتنے بندے نال آئے ودے ہو؟ چار بندے ہیں جی۔ چلو ماشاءاللہ جی، اللہ پاک تہانوں سوکھی روزی ݙیوے جی۔ آمین۔ پچھوں ایندا بھوں دا پلہ سی اتنا وݙا، ایندے وچ اے بھوں کوں سٹور کریندی ہے، ہک سائیڈ تے داݨا کوں سٹور کریندی ہے سی۔ اے ذرا بڑی جدید قسم دی مشین ہے ہارویسٹر، تے بڑی مزیدار چیز ہے۔ اے سی ماشاءاللہ نال ٻار بھریندی پئی سی۔ تے لیبر لڳی پئی سی، نکے نکے ٻال بلوڑے، گڑ دروڑے، اے وی نال لیبر دے کم پئے کریندن سی۔ واہ واہ تے واہ واہ۔ او کیا حال ہے تیرا کھوکھر؟ بسم اللہ کراں جی۔ ٹھیک ودا ہے؟ اللہ دا شکر ہے۔ چلو ٹھیک ہے، جیوو پئے۔ شکر الحمدللہ۔ کتنے بچے نی؟ ایک بیٹا جی۔ چلو اللہ حیاتی کروس۔ تے ودے ہیں؟ جی ہاں۔ ݙیہاڑی تے آئے ودے ہیں، امداد تے آئے ودے ہیں؟ امداد، امداد۔ ݙیہاڑی تے کونے دے؟ نہیں، نہیں۔ کیوں؟ بس سنگتی ہن۔ ہائے، ہائے، ہائے۔ حیدری ہے، ملنگ ہے۔ ہاں، ہاں۔ ہاں، حیدری ہے۔ کجھ چھڄا سی۔ تے اے بریک بریک پلے دے ݙاتریاں لڳیاں ہوئیاں سی۔ اتھوں اے کٹ کریندی سی تے اے ولا گندم کوں اندر گھن ویندن انہاں دے۔ اے جیڑھے سارے سسٹم ہن پئے۔ تروڑی دا ولا دوبارہ بھریج ڳئے سی پلا، تے اے ہݨ پلا خالی پیا تھیندے سی۔ ایکوں چیک اپ کریسن سئیں۔ تے اے ݙیکھو سئیں۔ اے ساݙے ٹریکٹر دے ساݙے استاد محترم سئیں فدا حسین، جیڑھا کہ ساݙا ٹریکٹر استاد ہے سئیں، او اوندے نال اساں اڄ ٹریکٹر تے ٻاہݨ دا اعزاز حاصل کیتے، بڑی مدت دے بعد، عرصہ دراز توں بعد سئیں، کوئی مہربانی استاد صاحب ہوراں دی۔